تغنيزم بحنت بانديرا سلينا يوم سليغي سليخا كيبل وعلي عديخا إريترياي عدي عدزهم جلال صلاتهم زلزل إريترياي عدي عدزهم جلال عدنا صلاتهم زلزل إريترياي عدي عدزهم جلال صلاتهم زلزل إريترياي عدي عدزهم جلال صلاتهم زلزل عدنا بسي عدي جلال عدي عدي جلال عدي بسي عدي تباربرنا عن قحبل لملم عدي زي رعايتلو كنا يا حفظان بتفوتو تسويقهم نحانتي إريترا تغنيزم بحانت باندي سلينا يوم سليغي سليغا كيبلو عالي يعلق ناي سبات مقيار اكونن تحتو سبات مهلاون دي مهلاون اكونن سرعتات كل غزي مس تقسمه تمكرو كراعو خمحش يقولوا دايناميك تناي محدرا تناي مودب سرعات مالت بميريت كلنا بزبقع كلن تداغاغيفهم نناتهم حايلين نناتهم ضخام شفافينهم كسرعو كل يوم الكا سبات كمدب كالجيتي مدابون بخوميو بخيد مالتي مجلس سراح مجلس حلافنت راي ديكونه اب تحت مسرتات كمي اقوام هذا سطافي ناي اب كبابنا عدن دلو كله عينت سطافي بتزل على دريا قاون لعلنا ديبه خمس خيط تقبر منتي تي كل ساعه تقبر نعو كرغاغس كخيل الله فلسفنا بزح تزارت الى عقن نقحات ودابه اتكيد باليتي فلسفنا موداتا سطافينا سبات سطافينا حزبي اب نقحات تمركزه خونا لو خيفلتك هيتردعك هتسرح تقلنا كل زمانات تحلفه بهم يتحالف مسره نقحاتي فلتات دليتنا سبات زياده بسيلنا سلازي كابز حلفه تمكرو استمهرنا تمهرتي اب قمتاتنا نزن نبلو دلنا نحوارو نزي حجي دلنا نزي قربات رأينا دلو أدماسن بسرح سند كله خيل الله هم يركاتا مع بلو هم يركاتا مع حيشو مبصحي مين سلدخونها ودو تبهيلو زي خيد ناتا مع حيشو خيد مخانة راي نقزي انت تردعنا اخلنا يوم سفح سطافي دلو ميت كايد دلو حسابنا حساب من اللوات كلهم انتي بخمي تودبناه نصرح الله منا زبل او وشت تمرحب ودنا تندفو صرح له جميل له راكل تشهن 10 شعتن كينون تبايلو تي مرحب ودنا تداليل له اقوامون سرارهم بتاريخنا رئينا هون ولا ندهر هيجو انتميتنا زوين هذا عبي ودابه زدليو او وشت بوليتيكاو مسرح تزغبو اجامو سيدو خواسامنتي او وداد باون كله خلالو او زلو مشينات ديو امباسيتات ديو محبرات ديو ناي منسترتات تفلالي اكالات ديو او زلو ارتراود ساتفلو مالتي سلوط صفوفن ادمعن ودابن محدران نمرقاز تجمره اكل تشحن 10 تجمره ناي داق مسرع مدبات على كور بريزنت اكل تشحن 14 بخمي كقصل واجي كتصففنا دليها خمت دليها كدلك انا جيت مالوينا نزارم لنا ناي سبات مقيار اكونن تحتو سبات مهلاون دي مهلاون اكونن سرعتات كل غزي مس تقسمه تمكرو كراعو خمحش يقولوا
دايناميك تناي محدرة تناي مودب سرعات مالت حجينا بزي ناي زوباتات مسينا انترينا يوم قدمي ناي سبات مغيار الكا تحسب تسرعات قدامي نقر يكلسك اسك قليح نبالو زن يتقرصي تي يعوذ الله فانكشنز وعمامات زن يدمسل ناي بحقي بتمكرو كمي قمقمي كال مو نمصاي كسرح دخيل او ودادبا بخمي كقرص الله تبايلو تصنع ندفي قريبو عمتات غير دار جينا بتكبر قصو خيد كله بفلا يبزوباتات اندحر مسينا حجي وتقرص تودي الله تقرصي حفشاوي اسكرينو تسايلو نفسه وكف كفال او وشت تسرعات ويا بتسكرين دلو مغلصيتات غيرلو صباح نغو زغونه سب كمدب كله بوي خمراح دلو ناي بزحات سبات اب حدا ودابه تاكيبهم صرح دلو نن نفس وكفهم ابركته تدميرو سينرجي زهكم كلالو بوعات وصفت او يزمصي نزمت زلو سمون اخيبا غبر تباهل ناي موداتا ملكعن مهابو اتوم مغلصنا يسراح دبهالوين تمحيشم كل سب كم زردهم كون خيل سلازلو كله اخساتف الله يا ريت اللاتن يا هم جاء تغنى تحيش يا هم جاء تتباهل تحيش تباهلو تقرصي تغليصو كل سب يفولطو نعو كم ممرح سراح غير كها تخيد مالت ذا عجيب متصدلو او زاور حجي اسكت ودا الله تباهل سلمتاي دونغو سلمتاي دي قلطفه الكا زاربت طيلا غن انا ناي سومنات قداي كوني دراني المنستري تاتلقهم نفس وكف منستري زي ممرح يسرحو صينيحه تباهلو قبل حلفنا كندي عمتات تمكرو كما حيش الله كما حيش تخوينو او وجت تسراح ابوز وعلى سب امامه خقرب خيل الله ناتو امامه كما بقسو خون خيل ناي قالو تريتو انتو وسخلو او وجت حد اكل زلو ودادبا ناي بزحت اكلات سوتافي ونسل زلو نابنت زوبان دحريلنا ناي توريزم الله ناي اندستري الله ناي تفلاليا خالوت منستريتات واكلات صراحه ويناو سلطرنف بغمي منقد يزامد ناي مريت الكان دحرت زارب الله وين كان منستر مريتن ماين كبابن الله او وشت محدار ناي زوبا خا نمريتن اغلغلوتات ناي مريتن لملكت اكل الله بغمي يسره يوم حجيت قرصي اب ورقات مستند فون ابننا حد حدو زلو كونسيستنسي من مللا وين حد حدو بغمي خيط صباح نغو زي دلي مفحفح قيمس امونغونا ساعات بخان كيمصم انتي بغميتي تمحيشه قرصخ ودبدلو كل زي مستودد حريو من دامنا سبات مص بميريت كلنا بزبقع كلن تداغاغيفهم نناتهم حيلي نناتهم ضخام شفافينهم كسرحو كل يوم الكا سبات كمدب كاله جيتي مدابون بخوميو دخيد مالتي جي اب كلتشحن 14 كوداي ذكونس ابزي قداماي فرقي ما كلتشحن 14 كودا الله مالتي زمان برحقو مالتي او ور 3 ور 4 تداخل صفف كيلو تودي الله مالتي دحريو كلتشحن 14 دوصو مدبات دوصو وطنات اندحرا اليوم كوينوم بتو تودبه عقمتات كما يركات سرحلهم كري مالت اب حلف قلم الطريق محيال الجمبار سي حدا كاب مدبات كلتشحن 13 مخانو قال لي كان يركا كسار حجيس وي انتي تغيرو وي انتي تتغيرو له كمون بوليتيكال هنساتنا اذا هاجر انتي ستحز مدبات الله واجي مزا قدمه دملسكو حتى جات مچه ابز هاجر بزينا حزباو جمبار بوليتيكا خال بوليتيكا دبل سم دحرالو هينو قال عالم كدل خيلو مالتي هجي قومو خون دحر كوينو اتي جمبار تمكرو جمجم خيلالو بناي قدم زنا ختنبر ايتغلنا بناي قدم اسرار ختنبر ايتغلنا بناي قدم عينتا كايدا تم مسرتات ابوتهم كله اليوم
حدش مدرخات أبزو التولجن معريو كحيل كخيلا له ناي مساي بوليتيكا عدلنا إذا حجر زي خمسين تقونا خمسين تفترة الكازر بغير بيجكا ما معزنن علين حيلي زوانا نجر غسرح خيلي بهالنجر يلا نابز من البشاب زي زوانا ناي قطبة مدبات محبراو بروغرامات بهلاو بروغرامات بوليتيكاو بروغرامات اوشتنا بدقن دكايدو تفلالين نتفتات نايت جنبار محيال تديلي زغونه سراح تسرح تخلينا قابو وصعيد حسب نجر الله زغونه سب فلاسفه غيلون زغونه سب ناتي مسجن نايت جنبار سرارحان او ودادبان ناتو اوركتون كي حيله زغونه خالق نجر كتحسب اي تخيلن جي اب مسرتات كتجمر لك بالعلي كتجمرو نتي قرصي دكال وين كون اي شرحني مسرت كتنصف لك غزا اندحر سرح ديلها كتحدث اندحر ديلها انا تغزا كتحدثون قدم مسرت تحدث كتكيل لك اب كبابنا عدن ابنو زوبا درجه دلو اودادبا ناي حزبي ناي حزبي نقحات ناي حزبي سوتافي ختحيل كتكيل لك بورقه حنت تعبلكا تغبر نغرا كون سلازي اذا يجي قديمه تقسكو نودادبا زملكتا سرارحا اب زوباتات لنا نزارب علينا خينا مجلس سراح مجلس حلافنت راي ديكونه اب تحت مسرتات كمي اقوم هذا سوتافي ناي اب كبابنا عدن دلو كله عينة سوتافي بتزل على درجة قاون لعلنا ديبه خمس خيط تقبر من انتي تي كل ساعة تقبر نعو كرقاقس كخيل الله أمود عطا متنتات تكون تفل عليه تي أبتهجر دلو هيوت دمرح بقومو خودم تزي تقايل زغون خالق متكاتات كتمصالو تخيلنا تاريخ تفليخا سعيب كاون تبلن سلازي تجنبر كحيل كخيل الله ودابي وخم مسرتات جميرو خم حيش كخيل الله أب السرارحو مزي أب زوباتات أب منستريتات أب محبرات نجزا رسن دلو أو ودادبانا السرارحان بصورو خبل كخيل الله ناي محبرات كايدان السرارحان بقطع مسناتو السرارحات أساسري أب منقستا وأكالات دلو محداراتنا منستريتات دلو سرارحان سوط أساسري خابو فليغات ريوي تخيلنا لذي نقول لزي أبزبانو دسكوم حلافنت بقبو كبركتلو خيل ما انتي قرصنا ودادبون أسرارحون مش حدش مدرخ ما تمحيش خي ترى إذا كنا نتزمت مدرخاتون كسكم كم دخيل كوينو سرح خيل الله جي قليل اختزار ولو من الواش عم قبر ختصرحو جن جزء د وسديو معناته بوزح زرباتات هيجي فاشن وينو ديمقراسي ديمقراسي بوزحنت ناي سلفيتاتنا ومتاد بهالمهوتات ابز هاجر كمصيل دحسن دحر الله وينو اب كان عالم وي ورح قيدو حسب خيل الله هو دخامات الله صقمات الله بزحات شجرات وين الله يوم دخمتات يوم تفويشهم بزحش خغلغل خيل الله تجنبر جنبر موداتها مغلغل نايتي بوليتيكاو معباليه وشت هاجر دل سلدخونه نونو جنبار يلن جنبار بزي جنبار كسرح خيلي ذا هاجر اب هاجر بزي جنبار دخيد بوليتيكا نفطر نخيلينا كمزن نقبرنا دبل ندحر الله وينو خالي حساب تلك وينو خالي نغرات حسبك حشكا غزيات زي تفاك حشكا دخامات يلن كل نجر صبوق يدل كل نجر صفوف يدل يدزارب سب يلن مس غزي كل وان إذا تمكرنا معلت نريد تمكر سلذقنا كومو غيرنا سلذ عبينا الفرق زمن كومي الناس اللي قدرا نازي ناي جدن بقعاتو مزح يجي له غنتات ديكونا مستزمص مدرخاتين بقعات كله الى لو بوليتيكاو بقعاتو محبراو بهلاوي داماوي قطباوي بقعاتو معريو خيد خلالو مهنياتو كله خمازن سلذ له مالتي لذي انا تي غزي يغوتتالو غوتت معناتو عم خون زنورو اي كونن توتيتو قسيل نونو يا قدم كنودا لنا زناي زواتات نقبر لنا منسترتات دلو نقبر لنا قسيلنا نتي وشتاوي
ኣሰራርሓ ናይቲ ግንባርን ቅርጹን እውን ከምዝን ጌርና ክንቀይረና ኢልካ ትሓስብ ትኽእል ብግብሪ ግን ኣብ 2013 ክውድኡ ዝነበሮም ኣይተወድኡን ሕጂ 2014 ውድኡ ኾኑ ብድልየት ጥራይ ዘይኮነስ ተጨበጥቲ ዝኾኑ ነገራት እዚኦም ኣለዉ ኢልና ክንዛረብ ክንክእል ኣለና ንዖም ከዓ እቶም ዝርዝራት ተታሒዞም ዘለዎ ከም ዝብሎ ዘለዎ እዩ ትምህርቲ ናይ ፖለቲካ ማዕረማዕርዩ ንቕሓት ፍልስፍና ብዙሕ ትዛረብ ትኽእል ኢኻ ግን ንቕሓት ውዳቤ ዕጥቂ ዝበሃል እቲ ፍልስፍና መወዳእታ ሱታፌ ናይ ሰባት ሱታፌ ናይ ህዝቢ ኣብ ንቕሓት ተመርኮሶ ክኸውን ኣለዎ ከይፈለጥካ ከይተረዳእካ ክትሰርሕ ኣይትኽእል ኢና ኣብ ኩሉ ዘመናት ተሓልፈ ብኸምኡ ይተሓልፍ መሰረት ንቕሓት ፍልጠት ድልየት ናይ ሰባት ሱታፌ ከዓ ውይ ዝመስረት ኣብ መወዳእታ ውዳቤ ይመፅእ ውዳቤ ማለት ዝንዛረበሉ ፀናሕና እዩ ውዳቤ እንድሕር ደየለ ዝኾነ ዕላማ ዝኾነ ስትራቴጂ ክህልወካ ክእል ተጨባጢ ግን ኣይከውን መወዳእታ ከመይ ጌርካ ተሒዞም ቶም ደልዮም ትውድብ ትክእል ኣለካ ዕጥቂ ክህልወካ ኣሎ ዕጥቂ ማለት ከዓ ጠበንጃ ንትኩስ ማለት ጥራይ ኣይኮነን ዕጥቂ ኩሉ ዓይነት ዕጥቅታት ኣብ ግምት ኣቲኻ ትሰርሕ ኣለካ እዚኦም ከይረጋገፅካ እቲ ግንባር ብግቡእ ክሰርሕ ይኽእል እዩ ነዚ መፅእ ዘሎ ዓመታት ኢልካ ክትዛረብ ኣይከኣልን እዚኦም ክእሮም እዚኦም ክዕረዩ ዘለዎም ኣለዎ ከዓ ኩሉ ሰብ ዝፈልጦም ስለ ዝኾነ ኣብ ገስጋስ ኢና ክንዛረብ ዘለና 2014 እንታይ ተገይሩ እንታይ ተገብረ ናብ መወዳእታ ክንበይና ግን ናይ ግድን እቶም 2013 ተወዘፉ ናብዚ 14 ክመፁ ክእሉ ኣለዎም ንኸበርክንን ንኸበርኩምን ኣብ መቓን ናይ ሃገራዊ ህንፀት ዕማማትና ፖለቲካዊ ህንፀት ከም መብፅሒ ኣገዳሲ እጃም ስለ ዘለዎ ምስ ናይቲ ጉዕዞና ንምስንኻል ክካየድ ዝፀንሐን ዘሎን ተጻባኢ ገዳማዊ ሓንካሪ ህቀናታት ብዙሕ ተማሂርናን ተመኩርናን ስለ ዘለና ንመጻኢ መንግስታዊ ስርዓት መርሓ ፖለቲካዊ ጎደና ዝቕይስ ቅዋም ምንዳፍ ክጅምር ምዃኑ ኣብዚ ኣጋጣሚ እዚ ከሕብር ይፈቱ ራይኩ ፕሬዝደንት ኣብ ናይ ዝሓለፈ ጽምብል ናጽነት መደረኻ ቅዋም ምንዳፍ ክጅመር እዩ ኢልካ ነርካ እዚ ብልክዕ እንታይ ማለት እዩ ኣብ 1997 ዝጸደቐ ቅዋም እውን ከም ዘሎ ግምት እቲኻ ማለት እዩ ክሳብ ሕጂ ኸ እንታይ ዝተወስደ ስጉምቲ ኣሎ የለን ከምዚ ኢለ ኩሉ ሰብ ስለዝፈልጦ ናይ ቀደም ቅዋም ነይሩ መይቱ ተስዩ ኣሎ ክብለካ ይደልን እየ ግን ኣብ ውሽጢ 15 ዓመታት ንህላዌና ንልኡላውነትና ንዕብየትና ንልምዓትና ከጋጥሙና ዝፀንሑ ውድኾታት ኣነ ከምዚኦም ኢለ ንመማኻነይ ከምምፃእ ኣይደልን እየ መብዛሕትኡ ናይ ፖለቲካ ገስጋስ ጉዕዞና ብከምዚ ዝኣመሰለ ዕልቕልቓት ናይ ደገ ምትእትታዋት ሓንሳእ ህቦብላ ሓንሳእ ማዕበል ሓንሳእ ሓፁራት ዕንቅፋታት እናተፈጥረ ስለ ዝኸደ መይቱ እዩ ከይተኣወየ ብዙሓት ምናልባሽ ቅድሚ 10 ክንደይ ዓመታት ናይ ኤመርጀንሲ ኣዋጅ ዘነውፅእ ናይ ህፁፅ ግዜ ኣዋጅ ዘነውፅእ ዝብሉ ነበሩ ሕጂ ምናልባሽ እንታይ ይብሉ ኣለዉ ካልእ ነገር እዩ ግን ብግብሪ ኣብ ባይታ ከይኣወጅካ ድሞተ ሰነድ እዩ ምዋጅ የድልየና ነይሩ ድኽንእውጅ ከየድልየና ዲ ሕጂ እንታይ እዩ ኣብ ጎናዊ ርእስትታት ኣቲኻ ኢልካ ናይ ቆይቆይ መኣዲ ምፍጣርሲ ትርጉም የብሉን ብዮ ንሕና ኪኑ ኢና ኣብ ከምዚ ኣመሰለ ትርክምርኪ ትርጉም ዘይብሉ ርእስቲ ኣቲና መን ነዲፍዎ ከመይ ገይሩ ተነዲፉ እንታይ እቲ ትሕዝትኡ ናበይ ገፁ ደምሬሕ ይበሃል 15 ዓመታት ብዙሕ ነገር ተማሂርና ኢና ወላን ፖለቲካዊ ብስለትና ንዓና እውን ብዙሕ ነገር ተማሂርና ኢና ብዝሓለፈ ክንደይ ዓመታት ኣካይዳናስ ሕጂ ዘለና ንቕሓትን ሽዑ ዝነበረና ንቕሓትን ሽዑ ዝነበረና ሃንቀውታ ምናልባት ብስምዒት ብድልየት ብዙሕ ነገር ኣርእዩ ክኸውን ንኽእል ሕጂ ግን ዝያዳ በሲልና ኢና ስለዚ ካብ ዝሓለፈ ተመክሮ ዝተማሃርናዮ ትምህርቲ ኣብ ግምት ኣቲና ነዚ ንብሎ ዘለና ንሓዋሩ ተቐዲሞ ክተቕሰል ዝፀናሕኹ
ኣብ ውሽጢ ሕብረተሰባት ሰብ ንዝህሎ ወይ ኣብ ውሽጢ ሃገር ንዘሎ ናብ ዓይነት ህይወት ናይ ህዝቢ ናይ ነፍሲ ወከፍ ዜጋ ንምቕያር ዝሕግዝ ንዝኾነ ይኹን ጋግ ዘፅብብ ጥራይ ዘይኮነስ ዝኾነ ጋግ እውን ከይፍጠር ምእንቲ ዘረጋግፅ ስርዓተ መንግስቲ ኩሉ ክእል ኣለዎ ንዕኡ ዝቆመ ሓደ ኣካል ኣሎ ተኣውጂ ናይ ተኣወጀን ካልእ ኣርእስቲ ግን ዋና ነገር ትስራሕ እዩ እንታይ ክገብር ከመይ ገይሩ እዩ ዝሰርዖ እንታይ መፅናዕትታት እዩ ዘካይድ እንታይ ዓይነት ንድፊ ከቕርብ ከመይ ገይሩ እዩ ዘቕርቦ ክንደይ ክወስደሉ ብዙሕ ዓብዓው ኢልካ ንሃልኪ ወይ ንፒኣር ወይ ድማ ንዕላቃት ዓማ ዝረበሉ ርእስቲ ይኮነን ክውነትና ፀቢቕና ስለንፈልጦ ዓብዓው ከይበልና ኢና ንሰርሕ እቲ ኣብ ናይ ናፅነት መዓልቲ ዝገለፅክዎ ከዓ ኦረዲ ማለት ንዕኡ ዝቆመ ኣካል ኣሎ مستحبرك هذا حراك يتكا على متى كتب تجبرن تغيل أنت يسرحون أنت أم جورو وما أم جرام سرحو مجزارسو بخمسة جبر خمسة جبر دودا دكانة هذا منهجية ميثودولوجي له كما يركا عنو تسند تدالو معاسك تدالو وكما يجري يسرح يقول لك هذا الله يتقوم نجرنا عيد الرأني تناي قدم سلمتاي كمي مني ومزيد يكون نسو معلتو بليعيو ز 15 عامات دحلفنا خا بزح ነገር ኢና بزح ነገር ተማሂርናሉ ስለ ዘለና ካብኡ ብዝበለፀ ወይ ንመጻኢድ ደካይደና ኤንድ ይኮነን ገዛርሱ ሚንስ ናብዞም ኣቀዲም መኽጠሶም ፀናሑ ዓበይቲ ዕላማታት ደምርሕ ኣብ ውሽጢ እዚ ህይወትን ግዜን ራሃፅን ተኸፍለሉ ሃገር ንመጻኢ ናበይ ገፁ ክኸይድ ይኽእል ናብኡ ከብፅሓካ ዝኽእል ስርዓት ኢኻ ተብል ዘለኻ ነቲ ስርዓት እንትርእሱ ናይ መወዳእታ ዕላማ ስለ ዘይኮነ ከይተሃንጤኻ ከይተሃወካ ሃዲእካ ትስርሓሉ ስለ ዝኾነ ሰዓቱ ቆፂሩ ዝኸይድ ዘሎ መስርሒ ምናልባሽ ኣብ መፅኣ ዝረበሉ ከኣል ክኸውን ብዝሰፍሐ ናይ ናፅነት በዓል ምናልባት ከም ዓመት ተጠቒሱ ነይሩ እንታይ ማለት እዩ ከመይ ማለት እዩ ናብ ናይ ቆይቁ መኣዲ ክንዕደም ኣይንደልና ንሃና ውሽጣዊ ናና ናይ ገዛ ርእስና ጉዳይ እዩ ንናይ ደገ ሃልኪልና ነዳልዎ ሰነድ ኣይኮነን ወይ ድማ ናይ ደገ ባህጊ ከነዕግብ ወይ ከነዕግስ ኢልና ነዳልዎ ሰነድ ኣይኮነን ንዓና ወለዶታት ዝኽፈል ዝኸፈልናሉ መኑ መጻኢ ናብ ንደልዮ ባይታ ወይ ናብ ንደልዮ መድረኽ ከብፅሓና ዝኽእል ሰነድ ምድላው ስለ ዝኾነ ናይ ዝኾነ ፍቓድ ወይ ናይ ዝኾነ ምትሕብባር ዘይንደልየሉ ጉዳይ ስለ ዝኾነ ብዘይ ዓውዓው ብግብሪ ግን እቲ ዘድሊ ምድላዋት ዘድሊ ምቅራባት ወይ መፅናዕቲ ተኻይድሉ እቲ ሰነድ ክዳሎ ሰነድ ኩሉ ሰብ ክፈልጦ ዘለዎ ኩሉ ሰብ ክርድኦ ዘለዎ ምክንያቱ ንሓደ ንክልተ ንዓና ወይ ንፀቢብ ጉጅለታት ተባሂሉ ዝፀሓፍ ሰነድ ኣይኮነን ዝኾነ ሰብ ብዛዕባ ስርዓተ መንግስቲ ክዛረብ ከሎ ከዓ ናቱ ናይ ገዛ እርሱ ውልቃዊ ረብሓታት ወይ ፀቢብ ረብሓታት ኣብ ግምት ኣእቲ ዘይኮነ ንወለዶታት ንቅድሚ ሕጂ ንድሕሪ ሕጂ ዘዳሎ ሰነድ እዩ ቁርኣን ወይ ወንጌል ዲኻ ከተቕርበሎም ከምኡ ዝበሃል ነገር የለን ግን መድረኻት እዮም ናይ ሓደ ሕብረተሰብ ኣብ ማዕባብላ መድረኻት ኣለዎም ብክንደይ ዓመት ትቆፅሮም ቶም መድረኻት ካልኦት እዮም እዚ ሰነድ እዚ ናይ መወዳእታ ኣበር ዘይብሉ ውርፁፅ ሰነድ ክኸውን ኢሉ ዝሰርሕ ሰብ የለን ነዚ ሕጂ ዘለናዮ ነዚ ቀረባ ዝረኣየና ዘሎ ኣድማስን ዝሰርሕ ሰነድ ግን ኩሉ ክእል ኣለዎ ከመይ ጌርካ ተማዕብሎ ከመይ ጌርካ ተማሓይሾ መብፅሒ ሚን ስለ ዝኾነ ከዓ ውድ እዩ ተባሂሉ ዘይኸይድ እናተመሓይሸ ዝኸይድ ምዃኑ ጥራይ ንግዚኡ እንተተረዳእና ኣኽለናዮ ኣበርክቶ ክገብር ይኽእል እየ ዝብል ዘይሃደ ሃገር ዝኾነ ኣበርክቶ ክገብር ይኽእል እዩ ከመይ ገይሩ ኣበርክቶ ዝገብር ሕጂ ትማል ናይ ናፅነት መዓልቲ ስለተገልፀ ዘይኮነ ክስራሓሉ ይፀኒሐ ብዙሓት ተበግሶታት ዝወስዱ ከምዚ እንተኾነ ኢሎም ወረቃቕቲ
ሰዱ ወይ ሓሳባቶም ከቕርቡ ፀንዑ ብዙሓት እዮም ድሕሪት ተመልስና ንሪኦ ሕጂ ግን ናብ ዝድብሎ ዘለኹ ሓድሽ ምዕራፍ ወይ መሰጋገሪ መድረክ ንኣቱ ስለ ዘለና ሶበር ወይ ድማ ሃዲእና እንታይ ዓይነት ስርዓት እዩ ዘድልየና ኢልና ይህን መሄን ኢልና ንኩሉ ህዝቢ ትውክል መሰጋገሪ ስርዓት ምስኣል ወይ ምንዳፍ እዋኑ ኣኺሉ ስለ ዝኾነ ብኣጋጣሚ ተዛሪበ እዚ ምናልባት 6 ወርሒ ጌርና ኣለና ሓደ ኣካል ቆይሙ ኣሎ ከመይ ገይሩ ከም ዝሰርሕ ቀሲልና ንዛረበሉ ኢና ማለት እዩ ኣብ ፖለቲካዊ መዳይ ክንሰግር ክቡር ፕሬዚደንት ሓደ ካብ ዓበይቲ መደባት ናይ 2017 ምሕያል ህዝባዊ ግንባር ምዃኑ ክግለጽ ጸኒሑ እዩ ውዳቤ መንእሰያቱን ንምሕያል መደባት ኣሎ ዶ ዓሚ ከም ዝገለጽካዮ ብዛዕባ ምንዳፍ ቅዋም ኣብ መስርሕ ናይ ክለሳ ይካየድ ኣሎ ስለዚ ካብዞም ጉዳያት እዚኣቶም ጭቡጣት ናይ ሓፂር ግዜ መደባት ዓይኖት እዮም ሕጂ እቲ ኣተሓሕዛና ናይቲ ጉዳይ ብግቡእ ክንርድኦ ክንክእል ኣለና ስርዓተ መንግስቲ እየ ዝብሎ ኣነ ቅዋማ ይብሎን ስርዓተ መንግስቲ ከዓ ሚንስ እዩ ነቶም ክትወቅዖም ደሊ ዕላማታት ናይቲ ሃገር ትወቅዓሎም ትኽእል ንዑ ዘድልየካ ወዳድባ ክትሰርሕ እዩ ኣገዳሲ መሰረታዊ እዩ ኣብዚ ሕጂ ዘለናዮ 25 ዓመታት ካበይ ኣበይ ናበይ ኣበይ ኣለና ናበይ ከዓ ክንከይድ ኢና ዝበሃል ብዕምቆት ተጸኒዑ ሓደ መደብ ክወፅእ ክእል ኣለዎ እዞም 25 ዓመታት ንኩሉ ፖለቲካዊ መስርሕ ፖለቲካዊ ምዕባለ ናይዚ ሃገር ዘሪጎሞ ኣይብልን እየ ማዕለያ ዘይብሉ ዕንቅፋታት ከም ዝገጠመና ቀጻሊ ተጻብኦታት እውን ነቲ ህላዌ ናይቲ ሃገር እውን ንቐጻልነቱ ንዕብየቱ ዝፈታተኑ ተመክሮታት ሓሊፍና ኣለና ስለዚ እቲ ካበይ ንብሎ ሓደ ብሓደ ገምጋም ንገብረሉ ናይ 25 ዓመታት ተመክሮና እንታይ እዩ ዝገበርናዮ ፈተነታት ተዓወትናሉ ዕንቅፋታት ዘጋጠሙ እዚ ካበይ ንዝብል ድምልሽ ኣብ ሓደ ሰነድ ተዳልዩ ኣሎ እቲ ኣበይ ኣለና ሕጂ ብተፈላለየ መልክዓት ምናልባት ኣብቶም ካልኦት ሕቶታት ክለዓል እዩ እሱ እውን ኣብዚ ሕጂ ዘለናዮ ደረጃ እዚኦም ተጻብኦታት በዲሆምና መኪትናዮም ሓሊፍና ኣብ ዘለና ናበይ ከም ንኸይድ ግን ክንፈልጥ ክንክእል ኣለና ናበይ ከም ንኸይድ መርሓ ጎደና ንብሎ ወይ ሮድማፕ ተዳልዩ ኣሎ ካብ 2017 ዝጅምር ማለት እዩ እቲ ናይ ስርዓተ መንግስቲ ቅርፂ ትሕዝትኡ ቁም ነገሩ ዝርዝራቱ አንቀጻቱ ምድላው ቀሊል ነገር ኣይኮነን ዋና ነገር ግን ነቲ ፖለቲካዊ መስርሕ ከኣልዮም ክመርሖን ዘለዎ እቲ ግንባር እዩ ኣብዚ 25 ዓመታት ከም ዕላማ ናይቲ ተጻብኦ ክውቃዕ ክህረም ዝጸንሐ እቲ ግንባር እዩ ንዝመጽእ ዓመታት ወይ መድረኽ ናበይ ንብሎ ነቲ ተዳልዩ ዘሎ መርሓ ጎደና ዝኣልዮን ዝሰርሓሉን ንሱ ናይ ህዝቢ ማለት እዩ ኣብ መወዳእታ ብኸመይ ተወዲቡ ክሰርሓሉ እዩ ናይ ፖለቲካ ሕቶታት ተላዒሎም ክዝረበሎም ገምጋማት ክዝረበሎም ናይ ልምዓት መደባት ናይ ድሕነት ናይ ፀጥታ ጉዳያት ተፈላለዩ ካልኦት ነቲ ጉዕዞ መልክዕ ዘትሕዙ ሕቶታት 1 2 3 ተሰሪዖም ኣብቲ መርሓ ጎደና ተነዲፎም ኣለዉ እዚ መርሓ ጎደና ቅቡል እንተኮይኑ ገምጋም ናይ ዝሓለፈ 25 ዓመታት ዝሕጂ ዘለናዮን ክመጽእ እንጽበዮ ኣብ ውሽጢ ዘቤታዊ ኩነታትና ጥራይ ዘይኮነ ኣብቲ ንነብረሉ ዘለና ዞባን ብዓለምን ደረጃ ክመፁ ዝኽእሉ ምዕባለታት ከመይ እዮም ብኸመይ መንገዲ ኢና ክንዋሳእ ምስቶም ምዕባለታት እዚኣቶም እዚ ዝሓለፈ ተመክሮ ተምሃርናሉ ዓበይቲ ጉዳያት ብኸመይ ክንጥቀመሉ ንኽእል ዝበሃሉ ኣብ ውሽጢ እቲ መርሓ ጎደና ተሰሪዖም ኣርእስቲ በርእስቲ ተዳልዮም ኣለዉ እዚኦም ኣወዳድብኦም ከመይ ይኸውን
سفح سطافي ذلوه ميت ككايد اللهم حسابنا حساب من اللوات كلهم انتي بخمي تودبناه نسرح الله منا ذبل او وشت تمرحا قدنا تندفو سرح الله جميل الله لكن تشحن 10 شعاتن كينو تبايلو تي مرحا قدنا تدالي الله اقوامون وسرارعون بناي مخاته زوباتات تباهلو يتخفافل زلو 4 مخاته زوباتات الله 4 مخاته زوباتات بحال اب قطباوي اسلالفانا اب صتاون دهنتاون اسلالفانا بتفلالي خالق رقاحيتاتون تسريعو 4 ناي مخاته زوباتات لنا مسلو كنتات ناي دوب شجر ناي تفلاليو خالقوت غنا دي تصنقق دلو تصابؤتات اب قمت اتيها خلتيو سرحنا مسائي معباليتاتنا انقسقاسنا كنمرح منتي توم هلوات بدوهتاتنا مكتنا نبز حاشي مدرك كنسغاغر منتي تودادبا 4 ناي مخته جنبارات الله جنبارات والله ويزوباتات والله مالتي اجيزي مستسلسته لمعتاو زوباتاتنا مستسلسته ناي مخته وتهدراو جنباراتنا انتلاينا وصاي او قمت ياتو مالتي تحده ناي مخته جنبار وي نمودب زوبات بحال جنبار مبرع ناي عسب جنبار مالتي كساب ماكلاي جنبار دلو دوباتو كلتا زوباتات دوبا وقيح بحرن سمينا وقيح بحرن ده تقالله او وشتو زلو اكالات ناي منستريتات ناي بوليسن ناي صتان ناي محبرات ناي هقدف اكالات تبهلو دلوو دقوم مالتي لذي زوبازي اواناويان قداياتن مساعتو قداياتن بمسرت وصي دلو ناي مرحبا دانا حدا ناي مخته جنبار ايو ناي بوليتيكاو مخته نبلو نت بوليتيكاو قصقاس وصي دلو مرحبا دانا زخيدي تخلعي جنبار مأكلن دووبت كم زوا مالتي مأكل عنسبا وطغالالي بولو جغرافنا عنسبا ديكونه عنسباينا هم بولو نخدي انسلست زواتات الله عودلو تفلالي اكلات ناي حيلتات مكلخال ناي بوليس ناي صتا ناي محبرات ناي منستريتات ناي محدارات دلو مالتي اتصالساي ناي بوليتيكاو مختن غسغاسن جنبار مسرت وصي زلو مرحبا دنا معرابي غاشين باركان بخفيل ناي عنسبا بتعالله ناي دوب ازيد بحالالو ناي معراب جنبار الله انتو ابقال زواتات دلوها ناي بوليس ناي ستا ناي محبرات ناي دتعالله اذا اجي اودادبا نتوم دزربلو مار استتات بايتا مالتي مدرخات مالتي اذا مالت ግን ነቲ ስርዓተ መንግስትን ናይ ፖለቲካ ንጥፈታትን ጥራይ ዘይኮነን ኩሎም ካልኦት ንጥፈታትን ደጠቃለለ ማለት ተራብዓይ ናይ ወፃኢ ኣብ ኣሜሪካታት ዘሎ ይኹን ኣብ ኤውሮጳ ዘሎ ይኹን ኣብ ማእከላይ ምብራቅ ዘሎ ይኹን ኣብ ኣፍሪካ ዘሎ ኤርትራውያን ኣብ ዘለዎ ከባቢ ዘሎ ግንባሪ ሱን ግንባሪ ካብዚ ኣብ ውሽጢ ሃገር ዘሎ ኣሰላልፋ ካብኡ ብዘይፍለ መንገዲ بتاريخنا رأينا هون ولا ندهر هيجي ونتميتنا زوين هذا عبي ودابة زدليو أو وش تبوليتيكا ومسرح تزقبو إجامو سيدو خواسام انتي أو وداد بابون كله خلالو أو زلو مشينات ديو إمباسيتات ديو محبرات ديو ناي منسترتات تفلالي أكالات ديو أو زلو إرتراود ساتفلو مالتي نزي بعتق على لي وهاد لعلوايا وهادي أكل قويم له مالتي أسرت بلتشهن 10 شعاتن بتعفت ناي تقدر دمئكل مالتي أولات الله لعلوايا وهادي أكل مالتي أو نفس وكف ناي بوليتيكاو مخته جنبار ويزوبات وهل دلوها ناتو كابتم أو دلو قمت أكلات أو وهادي أكلات الله كم زي يركا هاي ودب كايو ناي ندبات موسى ناي بوليتيكاوي
ንጥፈታት ጎስጓሳት ጉዳይ ክትዓልም ምን ኣብ ዘድምዕ ነገር ክትሰግር ስለደይ ከኣል ከም ሰነድ ናይ 2017 ኪኑኡን ዝብል ካበይ ኣበይ ናበይ ኣለና ናበይ ንኸይድ ኣለና ስለ ዘገድሽ ትዝዓበየ ኩሎም ዞም ዝለዓሉ ዘለዉ ጉዳያት እንተላይ ንስርዓተ መንግስቲ ዝምልከት ብሰፊሕ ተዘሪብሉ ኣብ ሓደ መድረክ ክበፅሕ ምእንቲ ነቲ ፖለቲካዊ መስርዕ ህግደፍ ከም ዝመርሖ ኮይኑ እዚ ቀዋማታት እዚ ተገይሩሉ ኣሎ ማለት ስለዚ ትመርሓ ጎደና ኣሎ እቶም ጉዳያት ንፁራት እዮም ኣሰራርሑኡ ሱታፌ ብምሉእ ሰፊሕ ሱታፌ ከም ዘለዎ ክኸውን ምእንቲ ንኩሉ ኣብ ዘን ተቂሰን ዘለዋ ዞባታት ዝርከብ ኣቀዋማታት ዘሳትፍ ሰፊሕ ናይ ፖለቲካ ጎስጓሳትን ንጥፈታትን ትካየደሉ መድረክ ተዳልዩሎ ማለት ስለዚ 2017 25 ዓመታት መድረክ ዓፂና ናብ ሓድሽ መድረክ ንኣትለና ዝብል መሰረታዊ ገምጋም ዝበገሶ ናይ 25 ዓመታት ገምጋምና ብኩሉ መልክዓቱ ትምህርቲ እዩ ኣፅኒዑና ትሪሩና ብዙሕ ዘይንፈልጦ ነገራት ተማሂርናሉ ተሞኪርና ንቅድሚት እናጠመትና ብዝሓየለ ክንግስግስ ምእንቲ ፖለቲካዊ መስርሕ ኣብ ውሽጢ ዝሃገር ከዓ ናብ ዝሓየለን ዝተረረን ክኸይድ ምእንቲ እዚ መደብ እዚ ተዳልዩ ወፂኡ ኣሎ 2017 ጀሚሩ ናህሩ ከም ዝቀላጠፍ ኣነ ብዙሕ ተጠራጥር ነገር የለን ግን ብኾነ ሓሳብ ከተምፅእ ትኽእል ኢኻ ሰፊሕ ሱታፌ ናይ ህዝቢ ሃልይዎ ንመፃኢ ጎደና ከመዓራሪ ይኽእል እዩ ዝሓሸ ኣማራፂ ተባሂሉ ተጀሚሩሎ እቶም ንጥፈታት ከመይ ክካየዱ እዮም ዝርዝራቶም እንታይ ክኸውን እዩ ኣብ ዝመፅእ ኣዋርሕ ዝርዝሩ ክግለፅ ይከኣል እዩ ማለት እዩ እቶም መደባት ግን ዓበይቲ ስለ ዝኾኑ ክትሰርሓሎም እሞ ኣድማዕነቶም ከተረጋግፅ ምእንቲ ኩሉ ግዜ ምውዳብ መሰረታዊ እዩ ሕጂ እቲ ናይ ንቕሓት ሕቶ ፍልጠት ኣበይ ፀኒሕና እንታይ ኣጋጢሙና እንታይ ነይሩና እንታይ ኣለና ሕጂ ድሕሪ ሕጂ ከንታይ ክመፅእ ክእል ንቕሓት እዩ ንሱ ገዛርሱ ኣብቲ መሰረታዊ ሰረተ እምነት ናይቲ ህግደፍ እውን ኩሉ ዓመታት እቲ ህዝቢ ተቓለሰሉ ንቕሓት ውዳበ ዕጥቂ ዝበሃሉ እዚኦም መሰረታውያን ኣብቲ መስርሕ ናይቲ ፖለቲካ ኣትዮም ክድፍኣሎም እዩ ምስ ምምዕባልዮም እናርኢናን ዛረበሎም ዞም ባሓንቲ ባንዴራ ስሌናዮም ስለኺ ስሌኻ ከይበልዎ ዓደይ ዓደኻ ኤሪትሪያይ ዓደይ ዓዲ ዞም ገለ ስላቶም ዘንዱ ኤሪትሪያይ ዓደይ ዓዲ ዞም ገለ ዓድና ስላቶም ዘንዱ ኤሪትሪያይ ዓደይ ዓዲ ዞም ገለ ስላቶም ዘንዱ ኤሪትሪያይ ዓደይ ዓዲ ዞም ገለ ስላቶም ዘንዱ ዓድና በሲዓደ ጀጋን ዓደይ ዓዲ ጀጋን ዓደይ በሲዓስ ተባራበርና ዓልኻ ሕደሎ ለምለም ዓደይ ዘይረኣየተሎ ጀና እያ ሃፍታም ብተፈቱ ተሰዊኦም ንሓንቲ ኤሪትራ ተገኒዞም ብሓንቲ ባንዴራ ስሌናዮም ስለኺ ስሌኻ ከይበልዎ ዓደዩ ዓድኻ عبي وعدها تبلغا إريتراوي بلو حدها
عبيو عدلها تبلغا إريتراوي يبلغم حقرها عبيو عدلها تبلغي إريتراوي تبلغها